ته ڪاڪل ڪنڊا زلف زريدار چوان. ماشاءالله. وارن جا وارن جا نالا. واه سائين واه. اسان کي ته هڪ ٻه وارن جا نالا اچن پيا پر فقير فرمايو آهي ته ڪاڪل ڪنڊا زلف زريدار چوان. گلالڪ گوهر جا، گيسو گل گلزار چوان، هت فضل فهميدا، واه وريام سندا وار چوان، اڳ علي عجيب جا، آهن گهاٽا گهنڊيدار چوان، مارسيا محبوب جا، چاسينگ و چلڪيدار چوان، رهبر جا رڏ چئي، سهڻر جا سينگار چوان، پاڪ پرن جا پار چوان، حياتي ڀر هدايت وري فقير چيو ته کلن ڪيس ڪريم جا، ته سپ نه سگهن سهي. فقير سائين وارن جي ڳالهه ڪئي پر اسان وري ان لفظ کان لفظ کڻي ۽ وري نانگن جي طرف وڃون پيا. واه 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 سائين واه. احمد علي سائين چئي پيو کلن ڪيس ڪريم جا ته سپن سگهن سهي، ڀور اروڙ ڀونگ وڃن ٽوٽل ٽول ٽهي. واه. چوهڙا چوڏيل چٽيل چرن ڪين چهي، جليبيء جار نه ڪن جنڊا بيهن سر گهي، پيئڻ پتنگ پسن پرينء کي ته مات ٿين مهي، اصيل اليهر ڏاٺر ڏوها وڃن ڪين وهي، ڪاريئر ڪر نه کڻي ڪو ٺاهوڪي اڳيان ٺهي، ڊمڻ پيا ڊهي، عجيب ڳو امداد. واه سائين واه واه سائين واه. عرض ٿيو ته جتي اوت امبير جي اتي دلبر ڪيا ديرا، سڙيل ڦل سالن جا ٿيا جلوه ساڻ جيرا، اجرا گل عجيب ڪيا اڄ مهڪن پيا ميرا، ڪونجن ڪنڌ نمايو ڦرڪي ڏيڻ ڦيرا، بنڀا برون ڀئون برابر ڀنور ڏيڻ ڀيرا، جتي اوت امبير جي اتي دلبر ڪيا ديرا. سڙيل ڦل سالن جا ٿيا جلوي ساڻ جيرا، اجرا گل عجيب ڪيا مهڪن پيا ميرا، ڪونجن ڪنڌ نمايو ڦرڪي ڏين ڦيرا، لنگ برابر لوگ جا لقمان جي ٿا خلط ڪن کيرا. واه سائين واه سائين واه امداد سائين توهان جيڪي اهي بيت پڙهيا اهي ڏهس جا بيت هيا؟ جي سائين جي سائين.